بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کہ مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں۔ شما وشی، شمے خوشی برجا بہ بات۔ بلوچ قوم ءُ بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ، تیوگیں پاکستان ءَ، در ملک ءَ، ہمائی ہوار وش بہ بات، خوش بہ بات، شگرنج بہ باتاں۔ گل چاروکاں، شما ہر وہدا گل و شاداب بہ باتے، کدی گم مگنداتے۔ اللہ پاک ءِ رحمت شمے سر انچو نازل بات، انچو نازل بات کہ نودانی شنز، ہما مردم کہ نادراہاں، اللہ پاک ءَ زوت صحت تندرست نصیب بکن، مردم پہ جیڑہانی دیمپانی کنی، اللہ پاک ءَ نی جیڑہاں زوت ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گل چاروکاں، یک رندی پدا وشی سہبے، وشی سلام۔ وشی سہبے گوں ما ہوری ءَ، شمے سہبے وش بات۔ گلیں چاروکاں، مرچی ما باز گل اور باز خوش آں، پرچا کہ یک آرٹسٹ فیملی ءَ چی، یک آرٹسٹ کہول ءَ چی سیادی داروکے یا آرٹسٹ کہولے، ما گوشاں کہ یک ممبرے مرچی منی مراگش ءِ توکا اتکا۔ ما گوشاں کہ آئی وتی مراگش ءَ، ہرچ مردم کہ آرٹسٹے، ہنرمندے، اے مراگش ہمایانیگے۔ انچو کہ شما انور اقبال بلوچ صاحب ءَ زانتاں، بازیں مردم زانتی آئی ءَ۔ و ہمائی ہی فیملی ءَ چہ اگاں من شمارا بگوشاں کہ آئی ءِ زاگ مرچی کہ منی مراگش ءِ توکا اتکا، ماہرنگ انور بلوچ، جو آ یک آرٹسٹے، یک فیشن ڈیزائنرے، ما گوشاں کہ آئی وتی کسانی بالادے گوما بازیں کار کنگے و ما آئی گوما گپ و تران کنی، بلے ما گوشاں کہ منی گوما ہوری ءَ شمارا آئی ءَ را وش اتک کنگی، چیا جب یک زالبولے و یک ٹیلنٹڈے، باز ٹیلنٹڈے، ہنرمندے، یک آرٹسٹے مئے مراگش ءِ توکا کئیتی، گڑا ما باز خوش بئی، باز گل بئی۔ و بیا آئی دل ءِ جہلانکی ءَ چہ وش اتک کن مئے مراگش ءِ توکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون وش شما اتو؟ جوڑ؟ الحمدللہ، الحمدللہ۔ ما وش اور ترا دیستا، ما باز وش بیتا۔ ہاں، لائک وائز، ما بھی باز وش بیتا شمارا گندگ ءَ پد۔ او ما گوشاں کہ ماہرنگ تو کمی وتی باریا مارا بگوش، تئی باریا اگر ما بلگاں ادا گپ کنگا، اگر آرٹسٹ بارو یک دگہ کسی بوشیتی منی ہیالا پوری مراگش ہم ہمائی منی گپ کنا، تو چی گپ کنے؟ گڑا موشا کمی تو وتی باریا منارا بگوش۔ من جو استن یک فیشن ڈیزائنرے اوں۔ من لاہور پاکستان انسٹیٹیوٹ آف فیشن ڈیزائن ءَ وانتگ اوں۔ اور من یک سمر پروگرام ءَ پیرس ءَ تہ بھی کرتگ اوں، کافی فیمس یونیورسٹی ءَ اودا چہ۔ پدا من گریجویشن ءَ پد کافی جاگہانی تہا، ڈیزائن ہاؤسز انی تہا کار بھی کرتگ اوں، اور آئی ءَ پد من وتی فیشن لیبل اسٹارٹ کرتن۔ اور ڈیورنگ کووڈ اور منی فیشن لیبل جو استن تا انٹرنیشنلی آئینی کلائنٹیل استن اور لوکلی بھی سرو کن۔ اور ما جو استن ساؤتھ ایشین ہسٹری اور ہیریٹیج ہمائی تہا کہ پاکستان ءِ کمپلیٹ آل آف پاکستان اور پاکستان بنگ ءَ سے پیش ءَ مئے جو ہسٹری انت آف the region, ہمائی تہا کہ بلوچستان بھی شامل بیت۔ ما آئی سرا کار کنن، آ کرافٹس ان اور آ کمپلیٹ ہیریٹیج جو استن ما ریوائیو کنن اور آیا جو استن انٹرنیشنلی پروموٹ کنن۔ آیا چہ علاوہ من ابھی ریسنٹلی نو من کراچی تہ وتی ایک ایگزیبیشن ءِ آرٹ شو ءَ کرتگ اوں۔ من وتی آرٹ اور ڈیزائن ہر دو کا ساتھ ساتھ پریکٹس کنین۔ اور منی جو آرٹ شو است، that was about sustainability, sustainability concept in South Asian context. اور آئس من جو استن ڈسکارڈڈ ان جو مینوفیکچرنگ ویسٹ بیت فیبرک ءِ، جو کہ منی وتی فیکٹری پروڈیوس کن ڈیلی بیسس ءِ سرا، من آئس جو استن ٹائلز جو کرتگ اتن تاکہ آئی یک ما نوکن یوزیج ءَ شاندگ بکنن اور آیا آرکیٹیکچرل اسپیسز انی تہ یوٹیلائز کنگ بکنن اور ما جو استن وتی ویسٹیج ءَ چیز ڈولے ریڈیوس کنگ بکنن۔ منی مین جو فوکس انت ان فیشن آ ہمیشی سرا انت to come up with creative solutions on sustainability and revival of craftsmanship and artisans. تو من بیسکلی سلو فیشن اور سسٹینیبلٹی سرا بلیو کنین اور من ہمایا ایڈوکیٹ کنین in the fashion industry, locally and internationally. ماشاءاللہ، گلیں چاروکاں بچار، انچو درسیں چیز شما اشکتاں۔ اگاں ما اے درسیں چیزاں یک یکا بگوشتی، گڑا من شمارا ساری گوں کہ پوری مراگش ءِ تہا منی گپ کتگا۔ نوں ماہرنگ من اے بگوش کہ جب مردم کسان بی، ہنگا بھی تو کسانے، او مردم وتی کسانی ءَ ہمے کدی گوشی کہ من ڈاکٹری بنا، کدی گوشی من انجینئری بنا، کدی اگر ڈرامہ چاری تے گوشی کہ من ایکٹنگ کنا، بازیں چیز بیتی نا، بازیں چیز دماغا کائینتی۔ و کدی کدی ما وتی کسانی ہنچو بھی کتا کہ وتی مات ءِ سریگ زرتا، گوشان زرتا، ساڑی بنیتا، وت ماڈلنگ کتا کہ چو بئی، چو بئی۔ تو بھی بلکہ کسانی ءَ چہ ہمے چیز زرتا کہ سریگے گوما ساڑی بنینا، پدا ہمے چیز تو کنٹینیو، کنٹینیو کتا۔ چو اتکا کہ تو مطلب فیشن ڈیزائننگ ءِ تہا روئے؟ منی ماس پیس ہر دوک جو است اتاں باز فیشنیبل مردم است اتن، باز اسٹائلش مردم ہست اتن۔ من بس بچپن ءِ تہا ہمایانی دیستون، آیانی گد، آئینی اسٹائل، آئینی ہر طور طریقہ آن من دیستن، مزن بوتن۔ منی بابا بھی است تا باز انٹرسٹنگ ہے نا، وتی پچانی تا وت انٹرسٹ زرت۔ آئی سوٹنگ، ہر چیز ءَ تھائی لینڈ ءَ سے زرت، وتی سوٹس آن ہینڈ میڈ جوڑ کنین۔ اور پدا آ پچ جو اسے ریسپیکٹ بھی باز زیادہ است تے۔ منی ماس اور پس ہر دوک جو است تا فیشن ءَ باز ریسپیکٹ داتن وتی ہاؤس ہولڈ تا۔ تو من ہمے چیز دیستن، مزن بوتن۔ منا باز ارلی ان ایجز جو اسن پچ گد امپورٹنس سمجھ تا آت کہ اے یک انچیں چیزے ہمایس کہ تو وتی آئیڈینٹیٹی بارے تا چیزے گشک کنے، تو وتی بارے تا چیزے، تو وتی پرسنالٹی بارے تا چیزے گشگ ہے۔ تو من وتی ماس پس ہر دو کس ہمے چیزا ہیل کرتن باز ارلی آن، اور منی بچپن اس ہمے انٹرسٹ اس، منی ماس باز زیادہ انٹرسٹ اس فیشن تا۔ اور من کیونکہ وتی ماس اس کلوز استن تو من ہمائن سی ہیل کرتن، ہمے کریٹیوٹی تو پورا ہاؤس ہولڈ تا است، ہر چاریں گوارانی تا ہستن، پس تا بھی است، ماس تا بھی است، تو باز ارلی آن منی جو فیلڈ، سلیکشن آف فیلڈ جو است تا سرٹیفائیڈ است کہ منا ہمے طرفا روگی انت۔ تو منی واسطہ مطلب باز لیٹر ریئلائزیشن نیست، it was a very early on realization کہ this is something that I'm gonna be doing for the rest of my life. اگاں ما بچاریں کہ ما بازیں فیشن ڈیزائنر چاریں کہ آ یک کسانیں پچے زیراں گوشی ایشی سرا چہ بازیں چیز بیت کن۔ نی ما مردم اگے عقل بھی حیران بھی کسانیں گدے سرا چے چے بیت کن۔ تو من اے بگو کہ تو فرسٹ ٹائم وتی واسطہ یا کئی واسطہ یک ڈریس ڈیزائن کتا بیتا، آؤٹ فٹ ڈیزائن کتا، ترا یاد ہے؟ من لگی من وتی واسطہ ہی ڈیزائن کرتگان اور یوزولی جب خاندان تہا عروس بوتن تو من باز ایکسائٹڈ بوتن کہ نونا من وتی لکس ان وت ڈیسائیڈ کنین اور وت شتن وتی واسطہ فیبرک گپتن اور ممی جو است تا منی ماس جو است باقی گوارنگ کنگ بوت، من پرسنلی وتی وت ذمہ دار استن کہ من وتی وت جو کنگی ہیں۔ تو ڈفرینٹ، اور پدا ہما ٹائم اسی من بلوچی ایمبرائڈریز اور کنٹمپریری سلویٹس ان مکس کر کے ہما ٹائم اسی من شوق است کہ من کوئی نوکن سلویٹ کریٹ بکنین۔ تو من لگی تھا، that was my first garment، ہم من وتی واسطہ ہی جو کرتگ۔ اور من ہر وقت جب بھی من وتی کلائنٹس انی واسطہ یا وتی کلیکشن بھی جوڑ کنگ بین، من پیشہ وتی سر رکھ کے سلویٹ انڈرسٹینڈ کنین کہ، you know, آئی ویئربلٹی چے بیت، آ چون لگگ انت، گڑا من آیا امیجن کنگ کنین آن اے سرٹن انڈیویجول۔ تو منی پروسیس شروع از ہمیں ہی رہے تھا۔ اے باز شریں چیزے، اور مردم بھی ہمیں گوشنتی کہ ہما چیزا تو وتی واسطہ پسند کنی، نو دگرے واسطہ پسند بھی کنی۔ او ہنچو کہ یک چیزے تو مارا گوش کہ تو لاہور ءَ وتی وانگ و زانگ سرجم کتا و انو تو ہمودا ہی کار کنگے۔ کراچی ءَ چہ لاہور سفر چون بوتا؟ کراچی ءَ تا جستن فیشن انسٹیٹیوٹس ہستنت، لیکن منی جو پرسنل انٹرسٹ است ہما ٹائم پہ کہ منا ایکسپوژر لوٹت، آ ڈولن انسٹیٹیوٹ منا لاہور ءَ تا ہی ملت۔ اور من اودا ایڈمیشن گپتن، منی گریڈز ہم باز جوان است اتنت، تو منا فوراً اودا ایڈمیشن ملت اور منی بابا مما باز سپورٹیو است اتنت کہ ہاؤ تو ہر کجا کہ روگ لوٹے، من اسٹریٹ اے اسٹوڈنٹ است اتن، تو آ منا دیم داتنت۔ اور اودا جا کے، کیونکہ کافی ڈیزائن ہاؤسز لاہور بیسڈ انت، پاکستان ءَ تا ادا ہستنت، بٹ اکس نیستنت ہمے کہ لاہور ءَ تا انت۔ اور پاکستانی جو fashion history in for the past 10 years جو انسیپشن آف فیشن است، that has kind of like happened in Lahore. اور کریٹیوٹی، کیونکہ اودا انسٹیٹیوٹس انت، این سی است انت، بی این you است انت، پی I F D است انت، اسٹوڈنٹس ہمودا در کپان، آپس ءَ تا کولیبوریٹ کنان، فوٹوگرافرز انت، ماڈلز انت، میک اپ آرٹسٹ انت، تو یک کریٹیو ان انرجی ہے لاہور ءَ، اودا کہ کار کنگ کمنے آسان انت اور ترا لائک مائنڈڈ ان مردم باز جلدی ملن، ہما کہ تئی کریٹیو انڈیورز انی سر فوراً، you know, collaborate king ءَ ریڈی بہ بنت۔ تو آ طریقہ جو سے منا لاہور ءَ تا کار کنگ باز آسان لگے تا، منی واسطہ ایزی است ات۔ منی یونیورسٹی گریجویشن اس پد منی نیٹ ورکنگ بھی آلریڈی ہست ات، تو منی واسطہ جرنی باز آسان است ات۔ لیکن منی کلائنٹیل اور جو منی چیزانی قدر انت، آ کراچی تا زیادہ انت۔ مردمانی شعور کراچی تا زیادہ انت، من نوٹس کرتگ، آئینی تا کریٹیوٹی، انڈرسٹینڈنگ کمے زیادہ انت۔ تو من جو سن کمنے ڈیوائیڈڈ ہوں between these two cities, not even two cities، من گوشین من مطلب کوئٹہ منی روگ کائگ باز زیادہ انت، تو من نہ لگیت من یک سرٹن سٹی تا ڈیفائن بیک کنین۔ من ہر جاگہ نی تا ہما علاقہ نی تا کہ من رہتگان، من کل جاگہ لرن کنین اور کل ان مارکیٹس ان من کمنے انکارپوریٹ کنگے کوشش کنین۔ تو I wouldn't consider myself to be a Lahori as such. بلے مردم ہرچی گوشی، بلے مردم گوشی کراچی تو کراچی۔ بالکل صحیح خبر ہے۔ منی وتی شہر ہے، من ہمیدا پیدا بوتگن اور کراچی ہے باز ان چیزاں جو منا باز دوست ہیں۔ شریں، ما نی ادا نا کمو کراچی اور لاہور گپ بوگے، تو منا یہ بگوش کہ لاہور بریانی وش؟ اصل بھی نا۔ بریانی تو کراچی وش ہیں۔ لاہور اصل بھی وش نیست انت بریانی۔ باقی آئینی جو اندرون نان انت، جو آئینی مین ان علاقہ اندرونی بنیت، آئینی چیز باز مزیدار انت، آئینی نان باز جوان انت۔ باقی جو نوک نوکیں علاقہ جوڑ بوتگن، آئینی تا نان خاص آ ڈول ٹیسٹ نیست انت، اور من ادا 7 سالگن بوتگن، لیکن منی ٹیسٹ بڈز داسکن جو استنا کراچی ہی پریفر کنن۔ کراچی یاد اتکا، مطلب کراچی بریانی۔ کراچی بریانی، کراچی نان، کل چیز، کلن خبری استن کراچی، پاکستان تا کراچی نان تو ون آف the top place. ما گوشے کہ زالبولان ما کم فیشن، چشینا چی کم ورگے نیمگا پیدا کہ کم چٹپٹا بھی بی۔ نی منا بگوش کہ کراچی پانی پوری، گول گپا باز مشہور ہے۔ ہاں۔ نی لاہور گوشی، لاہور ہر چی، اگا فیشن گا بیچارے، بلے ورگی چیز ودرو کراچی ہے، کراچی ہے گا۔ اودا تو پانی پوری وارتر کراچی یاد اتکا؟ ایون یک جاگہ ریسنٹلی پانی پوری وارتن، آ بھی اندرون ہے۔ زباد گونا ما وتی گوار، مزنیں گوار گونا وارتن، آئی فرینڈز نی گونا، تو آ باز وش استا، تاکہ کم من منا ریمائنڈ کرت کراچی ٹیسٹ۔ ادروائز اودے پانی پوری بھی من ایز سچ نہ وارتو، ہما کہ کراچی ٹیسٹ، you know, remind بکن۔ پمشکا اوشا کراچی و کراچی، بلے ہنچو کہ تو لاہور کدی شتگی بیتے؟ 7 سال ترا بوتی؟ من 2014 تا منی PIFD تا ایڈمیشن بوتگ ات اور من 18 تا گریجویٹ بوتن، 2018 تا۔ اور ایور سنس دین من ہمودا ہی کار کنگ بوتگاں، لیکن منی ٹائم جو استن لاہور کراچی تا ڈیوائیڈڈ بیت۔ تو من ایدا بھی کائین اور اودا بھی ہستن، تو منی ٹائم it all divided انت، من یک جاگہ تا کمپلیٹلی زیادہ دیر نہ نندین۔ اچھا، نو من اے بگوش کہ ہنچو تو کووڈ ءِ ذکر کو کہ درو چیز بند بوتگا، کووڈ ءِ توکا تو چون کار کتا، ہی حوالے چہ من کم۔ کووڈ ءِ توکا کار اے ڈول کہ منی آلریڈی انڈسٹری تا کنیکشنز ہستتن اور کار چلگ است۔ بیہائنڈ ڈورز جو استن کار، پروڈکشنز ہم بیگ استن، شوٹس ہم بیگ استن، you know, تو منا already I was in touch with all of those people. تو من مینلی وتی ڈیزائن پروسیسز آنی سرا منا باز ٹائم ملے to sit and design and, you know, work on fabrication. تو منا کل کارن جو استن کووڈ دور تا کرتن، وتی کانسیپچل آئی سرا، اسپیکٹ سرا باز زیادہ من کار کرتن کووڈ دوران۔ تو جب کمنے ریگولیشنز کمنے ریلیکس بوتن تو منی واسطے ایگزیکیوشن باز ایزی بوت، بیکاز منی پراپر پشت جو کار بیتے آ کل کمپلیٹ استت کووڈ دور تا۔ ما کمو تی برانڈ اور تی انڈسٹری بارو کمو رندترا گپ کنگے۔ سجن چہ پہلا ما گوشا کہ مردم سمجھا نہیں تی کہ انگا اچو مردم باز سالا چہ مردم فیشن وانگے، فیشن ڈیزائننگ چی بیتی، چی بیتی، باز چیز استا۔ ہو، ما گوشا کہ تو شے کمو ڈیفائن بکن کہ مردم فیشن ڈیزائننگ چی پیم وانیتی، آئی توکا چی چی چیز بیانتی، وانگ و زانگے حوالے چی بھی مارا کمی بگوش۔ فیشن ڈیزائن تا بیسیکلی گارمنٹ مینوفیکچرنگ، گارمنٹ برزا چے ٹیکسٹائل سرفیسنگ بیت، آئی سلویٹ چے بیت، کٹ لائن چے بیت، آیا سٹچ چون کنان، ایمبرائڈریز چون جوڑ کنان، اور ڈیجیٹلی آیا رینڈر چون کنان، ڈیجیٹل فیشن، اے کل چیز فیشن ڈیزائن انڈر کیت۔ تو جب فیشن ڈیزائن کسے اگر اے پرسیو کنگ لوٹی تو آ اے کل چیزن ہیل کنگ بیت۔ آئی گونا ساتھ ساتھ ٹرینڈز دنیا تا چے چلاگان، history of fashion, history of costume, garment شروع کجا سے بوتا، کیو مین انی دور اچے پچ کانسیپٹ کجا ساتا، مردم وتارا چون کور اپ کنگا شروع کرتن اور ایوالو ہو کے کجا مرچی کجا اسکان رستا، آ کل چیز جو استن آ فیشن ڈیزائن تا کیت۔ اے کل چیز وانگ بیت۔ تو بائی the time انسان گریجویٹ بیت، ترا یک پچے complete from fabric to complete garment and then the theoretic aspect of it، تو آ کل چیزن وانگ بے اور کل چیز یعنی مطلب علم حاصل کنگ بے related to the fashion field. او اگاں ما بچاریں، ما کمو ایک گپا پیدا کا، اگاں ما کوئی شوئی چیزے بچاریں، ریمپ واک وغیرہ بیگے، شو ٹاپر چیئے زار ہے توکا، چیئے غصہ ہے توکا، یک ایٹیٹیوڈ ہے آئینی دیما پیدا کی، اشی چی وجہ ہے؟ بازیں مردم منی ما ہوری گپا زانگ لوٹی۔ آ بس یک چیزے سیٹ بوتا اور آ مطلب اش بیت کہ گارمنٹ جو است نا، آ ہما ٹائم ءَ کل ءَ زیادہ پلیزنگ لگیت جب آئی سرا جو مردم پوشتگ ءَ آئی پرسنالٹی خاص خبر نہ چلگ لوٹیت۔ اچھا۔ ٹھیک ہے، تو ہمے خاطرا ماڈل سکنی ہم بیان، ماڈلز ٹال بیان کہ آئینی وتی جو باڈی فارم انت آ ایک زیادہ اسپیس ٹیک اوور نہ کنگ لوٹیت، garment should be the main focus۔ تو اگر آ مسکرائینگ انت یا کوئی ادا شان دیگ انت، تئی فوکس گارمنٹ ءَ چی روت اور تو آئی شکل آئی گندگ بے۔ تو آ جب completely blank and mannequin walking, I don't want to use the word mannequin because it's a human body, لیکن آ جو است انت آ کمنے وتارا سٹل النت ءَ وتی باڈی ایکسپریشن ءَ، سو تئی اٹینشن صرف گارمنٹ ءِ سرا بہ بیت، تو پچانی سرا فوکس بکن۔ بلے انو اگا ما بچارے کہ بازیں مزے مزے سیلیبریٹیز وغیرہ آں، مطلب گانا بھی جنگے آں، او ریمپ واک بھی کنگے آں، کپل واک بھی کنگے آں، مردمانی زیادہ ہنچو تو گوشگے کہ آئیے جو استی دماغ آئیے ڈریسنگ ءِ سرا بروتی کہ اگر کجام آؤٹ فٹ گورائیں، بلے آ ایکدم کندگے آں، کپل وغیرہ روک پیدا کم، اوشی مردمانی، اے ٹائم ءَ مردمانی ڈائیورٹ نہ بی دیما؟ بالکل بیت اور اے مارکیٹنگ گمکس بنت جو کہ فیشن انڈسٹری یوز کنت اور جو برانڈز بنت، یا مزنیں ایکٹریس یا مزنیں ایکٹر یا وتی شو اسٹاپر جو کننت کہ کمنے مارکیٹنگ کانٹینٹ مارا بہ ملیت، you know, like I پدا فوٹوگراف کننت اور آئی تا گارمنٹ خبر کپیت۔ لیکن اے چیز as a, you know, like requirement نیست انت۔ تو کسے اگر پرسنل پریفرنس انت آ کنگ کنت، لیکن جب تو وتی گارمنٹ رن وے شان دگا آ ٹائم ءَ تئی focus should only be the clothes اور مردمان پچ انت مطلب انت، مردم پچ گندگا پاتگ انت، اے کل چیز I think is very extra. من پرسنلی پریفر نہ کنین اور انٹرنیشنلی جو سن شوز انی تے ڈول باز کم بیت، اے لوکلی زیادہ بیت۔ پاکستان، انڈیا ءَ تہ بھی باز کم انت ڈول، پاکستان جو سن تا ہر چیز ایک سیلیبریشن ءَ جوڑ کننت۔ بالکل آؤ۔ جو کہ پرسنل پریفرنس ہے، some people prefer it، من پرسنلی چیزیں پریفر نہ کنین۔ آئی فیل لائک پچی نظر بیگ لوٹن، that should be the hero, because تو لٹرلی ایک آرٹ پیس جو کنگا، اس طرح چکا محنت رو، چکا مزن مزن ٹیمز اور چکا منتھس انی کار بیت۔ آئی بارہ ءَ جو سن کل خبر آ ٹائم ءَ کنگ لوٹنت، نہ کہ اے ایکٹریس آت اور اے، you know, hero آت اور اے گانا ءِ سرا زی ہر چیزے کہ کنگ است، that should not be the focus، منی اوپینین ءَ۔ ما ترا گوشاں کہ اگر یک ڈریس ڈیزائن کنگا، آئی سرا ریسرچ کنگا، ترا چچو ٹائم درکار بی، چو ریسرچ کنے تو؟ ڈیپینڈ کنت، بعض اوقات اگر من مزنیں کلیکشن ءَ جو کنگا آں، آئی تہا پیسز زیادہ انت تو آئی سرا ٹائم لگیت۔ اور اگر کیپسول کلیکشن ہے یا ریڈی ٹو ویئر کلیکشن ہے، آئی سرا ٹائم نہ لگیت، لیکن آلسو ڈیپینڈ کنت کہ تئی وتی پروسیس چی انت۔ منی ریسرچنگ ءِ پروسیس is on going, من ہر وقت ہی ریسرچ کنگا بین کوئی نہ کوئی چیز ءِ سرا، تو منی پاس آئیڈیاز آلریڈی بینت ہمائنی کہ پدا من I just pick through them اور آئین پدا من، you know, دیما برینش۔ تو I feel like it personally depend کنت ہر کس ءِ سرا، ہر کس ءِ پروسیس ڈفرنٹ بیت۔ منی کمنے فاسٹ بھی استنت پروسیس، من وتی یونیورسٹی ءِ ٹائم اسی کمنے کوئک استن چیز جوڑ کنگ ءَ، تا منی concept to, you know, execution process اکا سلو نیستنت۔ بازن مردم take very long, which is fine, you know, ہر کس ءِ وتی پروسیس بیت۔ اور ہمے ڈول انت، ہر جاگہ ءِ تہ ہمے ڈول انت کہ تو ہر چکا ٹائم زورگ لوٹے، لیکن کیونکہ فیشن انڈسٹری ایک باز فاسٹ پیس انڈسٹری ہے اور انٹرنیشنلی تو 38 کلیکشنز پر ایئر جوڑ بینت، جو کہ ہمائی واسطہ کہ ریسرچ لٹرلی ٹائم نہ بی، تو ریسرچ پورا پورا ٹیمز بین جو کہ ریسرچ کنن اور پدا کریئیٹو ڈائریکٹر جو استن تا ایگزیکیوٹ کن۔ تو من اے چیز ءَ بھی بلیو نہ کنین، کیونکہ ما وت گندگان انوائرمنٹ چکا افیکٹ بیگ انت، کلودنگ لائنز جلدی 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 پچ جو کنگ انت۔ پیشا آ یک انٹرنیشنل کانسیپٹ است، لیکن اے چیزاں نون ما لوکلی بھی نوٹس کنگان کہ مئے لوکل برانڈز یک سال ءِ تہ کوئی 20 20 کلیکشنز کشگان اور ہما کہ پچ سیل نہ بیان تا رون لینڈ فلز انی تا ڈائریکٹلی سیل انی سرا ہم بہا نہ بیگان تا کل پچ ضائع بیگان۔ تو من اے چیز ءِ تہ بلیو نہ کنین، من سلو فیشن ءِ تہ بلیو کنین، منی برانڈ سلو فیشن انت۔ سلو فیشن ءِ مطلب ہمے بیت کہ you take your time with the research, execution, come pieces, come collections اور منیمم ویسٹ، کہ تئی ہر پروڈکٹ جو سن تا بہا بہ بیت، کوئی نہ کوئی آئی یوٹیلیٹی بہ بیت، ہچ چیز ویسٹ بیگ نہ لوٹیت۔ اور یک سرٹن گارمنٹ ءِ تہ ہمکا ایفرٹ لگگ لوٹیت، جو ہمکا جوانیں فیبرک، ہمکا جوانیں ایمبرائڈری، کہ آ تئی وارڈروب ءِ تہ کوئی 20 سال بکشیت۔ انچو کہ مئے ماسپس ءِ دور ءِ پچ است اتن آ زمانہ ءِ تہ، ما بلوچی انت، منی نانی ءِ بلوچی دستکن منی فیملی ءِ تہ ہست انت، آئینا کار خراب بیت، آئینا فیبرک خراب بیت، آئی دھاگا اکا جوان کوالٹی گنگ، آ 100، 200 سال، 200 سال آرام از کشیت آ پچ۔ تو من اے چیز ءِ سرا بلیو کنین اور من اے پریکٹسز ان واپس کارگ لوٹین ان the fashion industry, جو کہ من بلیو کنین کہ ساؤتھ ایشیا ءِ تہ جو مئے ریجن انت، آئی تہ تو اے ایگزسٹ کرت، ہمے طریقہ ہی رہتگ انت تھرو آؤٹ، کہ گد انچو جوڑ بکن کہ آ دیما کافی عرصہ بچلی تا خراب بیگ نہ لوٹی۔ اے ما ویسٹ ءَ سے اے کانسیپٹ نارتگ انت کہ جلدی جلدی جوڑ بکن، بپوش، دو سے پوشاک اس پت دور بدے گے، ماسی ءَ بدے گے، you know, اے چیز تہ من بلیو نہ کنین، and I think we should revive, like, go back to the ways that we were already making clothes. ما گوشاں کہ ہنچو تو گپ جا کہ انٹرنیشنل ما بچاری یا نیشنل لیول ءَ بچاری کہ یک، ما گوشاں کہ یک پورا انچو لگی کہ کمپٹیشن ہی، یک ہنگامے بیگے کہ منا وتی جلدی کنگی، منا وتی جلدی کنگی۔ کدی چو بیتے چیزانی توکا کہ دو برانڈ چیز سیم ہی بیتگا۔ باز بیتے۔ اے تو باز زیادہ بیتے۔ کدی کدی it's a coincidence کہ، you know, like, trends ہمے ڈول سیٹ بنت کہ سمجھو اگر بلو کلر اے ٹرینڈ تا اے واری اگر زیادہ ہائی انت، آئی ریزن ہمے بیت کہ ملٹیپل ڈیزائنرز جو استن آ وتی کلیکشنز کشتن اور موسٹلی کلیکشن انی تہ نیلا رنگ نظر آت، تو آ یک ٹرینڈ جوڑ بیتے۔ یا لمبائیں قمیض اگر آتگ انت تو ملٹیپل ڈیزائنرز کار کرتن اور most of the collections had لمبا لینتھ، تو آ لمبائیں لینتھ نون یک ٹرینڈ جوڑ بوت۔ اے کوئنسیڈنس ہم بیت اور بعض اوقات کاپی ہم بیت۔ اگر یک برانڈ کمیں مالف کشتا، دومی فوراً گیتی، اچھا اے بیگ انت، چلو من ہم جلدی جلدی ہمیشہ کاپی اے بکنی۔ کوئنسیڈنس ءِ توکا بزگی ما گنوک۔ گلیں چاروکاں، نوں وہد بیتگ گونڈوی بریک ءِ، بریک ءِ زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، چو من گپ و تران کنگ ءَ تی فیشن ءِ حوالے ءَ چی کہ درسیں زالبول اے چیزے توکا گنوک باں۔ بلوچی لباس ءِ توکا بھی، ما گوشاں اگر من بچاری کہ فلانا دوچ چوشی، فلانا دوچ چوشی، میں اے حوالے ءَ چی بھی گپ کنی، وتی بلوچی پوشاک ءِ حوالے ءَ چی بھی گپ جنی۔ بلے ہنو ما گوشاں کہ ما بریانی ءِ حوالے ءَ چی و گپ جا کہ کراچی بریانی و کراچی ءُ لاہور ءِ ورگ بالکل بھی وش نہ۔ ہما مردم کہ لاہور ءَ شتا اور زامن یلا ہما بھی من لاہور ءَ چہ مردم چار کہ آ بھی کراچی بریانی ءَ یاد کنا۔ نو کراچی اور لاہور ءِ فیشن ءِ تہا چی فرق ایں؟ اے حوالے ءَ چی ما گوشاں کمو مئے کرا ماہرنگ انور نشتا، یہ من جست بکنی کہ بریانی ءِ حوالے ءَ چی تو مارا گوشت کہ بریانی و کراچی کا، نو تو مارا فیشن ءِ حوالے ءَ چی بگوش۔ کراچی اور لاہور ءِ تہا بیسیکلی فیشن جو است نا، وتی علاقہ سے انفلوئنس بیت، لائف اسٹائل سے انفلوئنس بیت۔ کراچی ءِ لائف اسٹائل باز فاسٹ پیس انت۔ کراچی ءِ تہا موسٹلی مردم آفیسز ان روان، موسٹلی جو است مردم اسکولز اور کالجز ان روان، most of the population is very busy. تو کراچی ءِ اٹائر جو است تا فیشن انفلوئنسز آئینی لائف اسٹائلز ان سے در کپن۔ لاہور ءِ تہا جو است کمنے نیو منی بھی زیادہ انت اور مطلب مردمانی پاس لیژر ٹائم ہم زیادہ ہست انت اور لاہور ءِ تہا یوزلی باقی سائیڈ آف پنجاب اس مردم اودا آتگ انت۔ لاہوریز وت کمنے ایک کس نیسن ہمے کا کہ نونا درس باقی جاگان آتگ انت۔ تو آ وتی انفلوئنسز ان کارنت۔ اور دومی کہ من پیش شمارا پوائنٹ کہ گوشتن کہ لاہور ءِ تہا کلے انسٹیٹیوٹس جو کریئیٹو ان ہستن، کافی فیمس ان، ہمودا ہستن۔ تو آئی تہا جو استنت، اودے جو اسٹوڈنٹس انت، آ باز کریئیٹو انت، آ باز ایکسپریسو انت، تو آئینی پچنی تہا جو استنت، ہمائی ایلیمنٹ کیت کہ آ وت ایکسپیریمنٹیشن ہم کنگا انت، ساتھ ساتھ فیشن وانگا انت، تو آ وتی سرا ہم ایکسپیریمنٹ کنگا انت۔ اودا جو استنت، اے ڈولیں فیشن باز گندگ ءَ ملیت۔ کراچی on the other hand is a safer market. Mostly جو استنت، ڈلز اور اے ڈولیں کلرز پوشن جو کہ بیسکس بہ بینت، پیسٹلز بہ بینت، بلیکس بہ بینت۔ کمے مطلب من ایشا ایل اے اور نیویارک ءِ گونا جو استنت کمپیئر کنی، نیویارک ءِ یوزلی فیشن ہمے ڈول انت کہ آ بلیکس اور اے ڈولیں بیسکس پوشن اور ایل اے جو استنت کمے زیادہ ایکسپریسو انت۔ تو لاہور اور کراچی ہم ہمے ڈول، منی نوٹس ءِ تہا ہمیش انت کہ ایدا موسٹلی جو ہما چیز بہا بینت، اگر شما یک بیسک آؤٹ لیٹ ءَ ہم برویت، آؤٹ فٹرز ءَ برویت، آؤٹ فٹرز ءِ جو چیز اودا لوگ بینت، کلرفل ہیں اور ڈفرنٹ ہیں، آ ایدا ایک زیادہ بزنس نہ کنن تو آ مارکیٹ ءِ واسطہ النتش۔ تو ایز اے ڈیزائنر ہم مارا گندگی کبھی ما کجام ان مارکیٹ ءَ چے پروموٹ کنگان، آئی چے لائکنگز ان۔ تو کراچی ءِ تہا من ہمے نوٹس کرتگان، ویئر ایز کراچی ءِ تہا جو استنت ایکسپوژر کمنے زیادہ ان، مردم انٹلیکچوئل کمنے زیادہ ان، تو آ جو استنت اپریشیٹ باز زیادہ کنن۔ ویئرایبلٹی کم انت، لیکن اپریسیشن باز زیادہ انت۔ اور اگر جب ملک از درا روگا بینت تو آ چیزا ضرور پوشنت، گرنت اور پوشنت۔ لاہور ءِ تہا جو استنت مردم کمنے زیادہ کلرفل انت، زیادہ جو استنت ایکسپریسو انت ان ٹرمز آف کلودنگ، اور زیادہ جو استنت شاپنگ ہمودا زیادہ بیت، اور جلدی جلدی، you know, like different brands consumption ہمودا زیادہ انت، سیلیبریشن ہمودا زیادہ انت، تو آ جو استنت آ کمنے اے وڑیں مردم انت، تو آئینی کافی ڈفرنٹ سینس آف فیشن انت۔ اگاں ما کراچی ءَ بچاریں گڑا کراچی ءِ لوگاں یک وتی یک فیشن ڈیزائنر درکئے جو وت بارے چی گری اور چی بنینی اور چی دوچی۔ نا، اے چیز باز کراچی ءِ توکا۔ او ما گوشاں کہ ما اے چیز باز نوٹس کتا، منی حالا تو منا چی گیش نوٹس کتا تو اے کار ءِ توکا۔ او ایشی توکا ایش انت کہ انو کہ مزنیں مزنیں سیلیبریٹیز یا ماہگا سوشل ویب سائٹ ءِ سرا اگر یک کسی فیمس بیت، آ وتی یک برانڈے بنینگے وتی نام ءِ سرا، جو آئی ءِ فیشن ڈیزائننگ ءِ توکا ہچ سیادی نیستی، نہ آئی ءَ را ڈگری گونی، نہ آئی ءَ، من نام گرگ نہ لوٹاں۔ بازیں انچیں مردم ہستاں، انی ریسنٹلی یک مردمے ءَ بھی وتی ہنچو مزنیں برانڈے بنیت و بازیں مردماں آئی سر تنقید بھی کتا کہ تو فیشن کجا چی ونتا، تئی توکا سینس کجا چی ہستی کہ تو وتی برانڈ بنیتا، تو اشی توکا وت ڈیزائن کنگے، چیزاں مان کنگے، تو اے حوالے ءَ چی گوشگ لوٹے؟ منا لگیت اگر کسے تا اے انیٹ ٹیلنٹ ہست انت کہ آ گارمنٹ ءَ، سلویٹ ءَ، کٹ ءَ، فیبرک ءَ باز جوان سمجھیت، انچو کہ کوکو شنیل ایک باز مزنیں ایگزامپل ہے، ہما کہ فارمل فیشن ایجوکیشن ہیل نہ کت، لیکن آ یک بوتیک ءِ تہ کار کت آل ہر لائف، آ وتی دست ءِ گونا سٹچز جت، وتی پشوین یک بوتیک ءِ تہ، ہمودست کہ آ چیز ءَ ہیل کرت۔ انچو ایو سین لوران انت، مزن مزن انچو ہما کوٹور ڈیزائنرز انی نام اشکنن، آئینی فارمل اگر ایجوکیشن ہے، لیکن آ ہینڈز آن جو سن ہیل ضرور کرتگ انت آ کرافٹ۔ اگر دوئیں نیستا؟ اگر دوئیں نیستا تو بس کمنے بیگ لوٹیت، ریفلیکشن بیگ لوٹیت کہ ایک آلریڈی کا سیچوریٹڈ ان مارکیٹ ہے، ہمائی تک کہ اکا زیادہ کمپٹیشن ہے۔ آلریڈی ہما کہ چوچا وانگان در کپگان آیان اکا مشکل لگیت ٹو گیٹ سم ویئر، اور پدا یک مردمے وتی نام ءَ جوڑ کنت، دگر چیزے از نام جوڑ کنت، آ ہما بزنس ءِ تک آیگ انت، just for the sake of money، آ یک منی میکنگ پرسپیکٹیو اس کایگ انت، آ کمپلیٹلی کل فیزز ان سرپاس کنگ ءَ۔ منا لگیت آ باز انفیئر انت to the people who are actually studying اور فارمل ایجوکیشن اور ٹریننگ حاصل کرتگ انت۔ ایشی حل اے بیگ کنت کہ یک مردمے اگر وتی نام اور وتی فیم ءِ سرا یک برانڈ پچ کنگ انت، تو آ کریئیٹیوز ان ہائر بکنت، پراپر ان ڈیزائنر ہائر بکن، ہما چوچا کہ وانتگ انت، ہما ان کہ پچ جوڑ کنگ کیت، آیان ہائر بکن انت اور آیان کریڈٹ بھی بدے انت۔ بے شک تئی نام انت، تئی برانڈ انت، لیکن تو وتی ڈیزائنرز ان کریڈٹ بدے، وتی پیٹرن میکرز ان کریڈٹ بدے کہ اے منی ٹیم انت، ہما کہ پراپر فارملی ایجوکیٹڈ انت۔ تاکہ اے ٹائپ ءِ تنقید ہم نہ ملی ترا دیما۔ بالکل۔ You know? ما گوشے کہ بازیں مردم ہمے گوشگیاں کہ انچو کنن کمو فیم ملیت، آئی بعد وتی برانڈ بنیتا، نو مردمانی لٹگے ارادہ۔ بازی ہی پیمیں گپ بوتاں۔ ہنچو ٹیم میں تو گپ جا گڑا ما اے گوشگ لوٹاں، چونکہ گوستگیں روچا مزدور ڈے بیتا، تو حوالے چی بگوش، حوالے چی مزدور ڈے حوالے چی تو بھی ایک انڈسٹری چلینگے۔ تو مزدور ڈے حوالے چہ بگو تو چون سیلیبریٹ کتا آئینی گما، مزدور ڈے آف داتا چی کتا؟ انچو کہ من شمارا شروع تو گوشتن کہ منی برانڈ یک سسٹینیبل ان برانڈ ہے اور سسٹینیبلٹی صرف یک ونڈو ڈریسنگ ٹرم ہے نیست، نا یک آئیڈیالوجی ہے۔ اور آئیڈیالوجی ہے تو باز ان چیز کان، بزنس پریکٹسز کائن، تئی لیبر رائٹس کائن، تو کجاس مٹیریل زورے، تو چون ایگزیکیوٹ کنے، اے کل چیز تو سسٹینیبلٹی کیت۔ تو منی شروع اسی ہمے کانسیپٹ رہتا کہ من فیشن انڈسٹری تا کیونکہ وت کار کرتگون اور من دیستگون کہ ورکرز انی گونا باز خراب سلوک بیت، آئینی پیمنٹس آئین ٹائم سرا نہ ملن، آئین اوور شفٹ کار کرینگ بیت اور آئین آئینی پیمنٹس جو استن تا اوور شفٹ واسطہ نہ دین، کمنے باز بروٹل ان انڈسٹری ہے۔ اور من جو استن تے چیزا بالکل نگیٹ کنگ لوٹتن، اے چیزا کنگ نہ لوٹتن۔ تو منی جو ورکرز انت، آئینی پیمنٹ ٹائم سرا ملیت، سم ٹائمز ایڈوانس تا ملیت، کار دیگا چہ پیچ من آئین پے کنی۔ اگر آئین لیو لوٹیت، کوئی آئینی جینوئن ریزن ہے تو آئین لیو ملیت۔ آئین اگر فیملی سپورٹ لوٹیت، کوئی آئینی پرابلم ہے بیوک انت، تو من آئین سپورٹ کنی، کیونکہ آ منی فیملی انت، آ منی ٹیم ممبرز انت۔ اور ہر کجا کہ بیت من آئین کریڈٹ کنین کہ اے سرٹن پیس منی اے مردم جو کرتا، اے اشی ٹیلنٹ اس بغیر من ہچ نیستن۔ منی ماسٹر صاحب بہ بیت، منی پروڈکشن منیجر بہ بیت، منی ٹیلرز انت، آ کل انت جو استن من میک شور کنین آ اپریشیٹڈ، وتی کرافٹ واسطے اپریشیٹڈ فیل بکنن، کیونکہ آئینی وس عام آرٹسٹ انت، بے شک ایجوکیٹڈ نیستن، لیکن جب آئینی گونا شما کار کریں تو فیل ہمیں بیت کہ آ بھی ہما اپریسیشن ہے، ہما کہ ایک آرٹسٹ منتظر بیت، آیان بھی یہ چیز فیل بیت کہ بگن من اکا جوانیں چیزے جو کرتوں، نوں من ایشی چے فیڈ بیک ملیت۔ تو من آیان گوشین کہ ہو شما یہ پیس نوں نا اے امریکہ ءِ تہ اے مردم پوشتگ ءَ، آئینی گونا تصویر شیئر بیان، آئینی گونا جو استن تے کل چیز، آئین وتی سیلیبریشنز انی تام من پارٹ لین۔ اور فائنینشلی بھی آئینی کدی پیمنٹس ڈیلے نہ بوت، نہ کرتگان من، I am known in the industry کہ من وتی ورکرز ان جو استن ڈیلے نہ کنین، آئین پیمنٹ آئینی ٹائم ءِ سرا ملیت، سم ٹائمز بیفور ٹائم ملیت۔ بے شک من کمنے سفر بکنین، منی کار کنت سفر، کیونکہ یہ انڈسٹری کمنے لیبر جو استن آلریڈی آئینی ایشوز ہمکا زیادہ بین، کدی لیٹ کائیگان، دکا چھٹی کنگان، اور پرابلمز ہستن کیونکہ فارمل ٹریننگ نیستن۔ اور منی کار کمنے سفر کنت آئی وجہ، لیکن من پدا بھی سختی نہ لین، کیونکہ منا خبر انت کہ ملک تو آلریڈی کس باز پرابلمز انت، تو انسان اگر وتی لیبر سپورٹ نہ کنت تو آئینی واسطہ تو دگر تو کس سوچ نہ جنگ انت۔ بالکل۔ ما گوشے کہ اگر ہما تی کرا کار مکنا، گڑا کئے کار کنتی؟ ایگزیکٹلی، ایگزیکٹلی۔ اور ہنچو کہ ما تئی انڈسٹری حوالے چہ میں دا لکھے تو مطلب گمش کمو رنتر ڈسکس کنی۔ نوں تو منا بگوش کہ نام ءِ گوما ہور اگر یک مردم فیمس انچو ما ذکر کو کہ ہا وتی نام ءِ سر یک برانڈ بنینی کاں کا، بلے برانڈ بنینگا تو منا بگوش تو وانتا، تو انچو اسٹرگل کتا، تو انچو جہد کتا، تو منا بگوش یک برانڈ یک انڈسٹری بنینگا چچو محنتی، چے پیم یک مردمی وتی برانڈ بنینت کت کا؟ برانڈ سٹارٹ کنگ ءِ جو است انت، کل از پیش تو ایکسپیرینس لوٹیت، کل از پیش ورک ایکسپیرینس بیگ، یک برانڈ ءِ گونا کار کنگ اور انر ورکنگز ان سمجھگ کل از زیادہ ضروری انت۔ ایجوکیشن باز زیادہ ضروری انت اور آئی سے علاوہ یک وتی پرسنالٹی اے ڈول bag, you know, with a brand, with a business کم باز ان سختی کائنت اور باز ان ڈیسیژن میکنگ بیت اور باز ان چیز میں ہمائی واسطے کہ انسان پریپیئرڈ نہ بیت، ہر مردم نہ کنگ کنت اے کارا۔ تو کم منے ہما مینٹل اسٹیٹ بیگ باز ضروری انت، پیشنس بیگ باز ضروری انت، اور آئی از پد بس اگر تئی پروڈکٹ باز اسٹرانگ انت، تئی کریٹیوٹی اسٹرانگ انت، اور تو بے شک ضروری نہیں کہ تئی پاس باز زیادہ پیسہ بہ بینت اور تو آ پیسہ بجن۔ اگر تئی ارد گرد مردم استن ہما کہ تئی تا بلیو کننت، چونکہ منی ماس پس منی تا باز بلیو کرتن، منی گوار باز بلیو کرتن، منی فرینڈز، منی سرکل جو استن، منی واسطہ کار کنگ باز آسان است۔ کیونکہ منا اگر فوٹوگرافر لوٹے تو منی کوئی فرینڈ فار فری منی شوٹس انی فوٹوگرافر کر، کوئی ماڈل منا فار فری کرت۔ تو آ نیٹ ورکنگ یا کمیونٹی بلڈنگ باز زیادہ ضروری انت۔ اور ہمائی بیسس سرا جو ہر چکا اسٹارٹ اپس انت ہما ڈولی چلنت کہ آئینی نیٹ ورکنگ باز اسٹرانگ بیت۔ اور کیونکہ فائنانسنگ تو باز لیٹر ان کانسیپٹ ہے، تو تئی جو پروڈکٹ باز اسٹرانگ بیگ لوٹیت، نیٹ ورکنگ باز اسٹرانگ بیگ لوٹیت، اور تئی بزنس پلان جو بیت کہ منا کجام ان سیکٹر آ کنگی انت، منی پروڈکٹ منا کیا بیچگی انت، آئی جو فائنانسنگ ایلیمنٹ ہے، آئی بارے تبھی کمے باز من اکاؤنٹنگ وانتگ اتون، او لیولز تا تو منا یہ چیز بزنس ہم وانتگ اتون، تو منا کافی اودا سے ہیلپ ملت۔ تو منا لگی تو یہ چیزانی ٹریننگ بھی باز زیادہ ضروری انت۔ یہ چیزیں اگر انسان نوانگ انت تو بے شک یوٹیوب مرچی باندے تو ایجوکیشن کل یوٹیوب انت۔ بالکل۔ یوٹیوب سرا بگنداں، یہ چیزاں ہیل بکننت اور گڑا جو اسن سٹیپ ان بکننت، کیونکہ دیما باز ہرڈلز کائنت اور انسان پریپیئرڈ بیگی بیت یہ چیزانی واسطہ ایز اے بزنس اونر۔ نوں تو منا بگو کہ تو یوکا کلوتھنگ سرا کار کنگے، آئی علاوہ تئی جو استی انڈسٹری توکا، تئی برانڈ توکا چی چی چیزیں ہستاں اور آن لائن بھی ہستے ہیں، حوالے اچھے مارا کمیں بگوش۔ منی آن لائن پریزنس زیادہ انت اور من جو اسن پاپ اپس بھی کنی آل اراؤنڈ the world, Pakistan تا بھی کرتگون، پاکستان سے ڈن بھی کرتگون۔ تو آئی سے علاوہ جو استنت، sorry, I forgot your question, شما کمیں ریپیٹ کنگ۔ ما گوشگے تھا کہ تو منا بگوش کہ تو کالی پچانی سرا کار کنے یا آئی علاوہ بھی، مطلب، بیگ، شوز وغیرہ ہی چیز ہستا؟ فی الحال کانسنٹریشن منی کلوتھزانی سرا ہی استنت، پیشا صرف ویمنز ویئر است، تو ما وتی مینز ویئر لائن ہم شروع کرتگان۔ اور ایسٹرن اور ویسٹرن ویئر ہر دوک، تو اے آلریڈی جو اسن چار جانرا آلریڈی جوڑ بنت، کیٹیگریز جو کہ، you know, منی ہمیں بلیو انت کہ یک مارکیٹ ءَ پیش انسان کمپلیٹلی بکنتے، آئی از پد دیما جو اسن شوز اور ایکسیسریز آ کمپلیٹلی ڈفرنٹ بال گیم انت، کمپلیٹلی ڈفرنٹ مارکیٹ انت۔ تو فی الحال من ہمیشن منی ہستن پلان، لیکن for the moment I am really happy اور من کانسنٹریٹ کنگ لوٹین on the categories that I already have and the markets that I have already achieved. On line plate form ءِ حوالے ءَ چہ بگو کہ کجام ویب سائٹ ءِ سرا گیش کائیں تئی مردم تئی کرا چیزا پرچیز کنی واسطہ؟ منی وتی ویب سائٹ است انت۔ اچھا۔ منی برانڈ ءِ وتی ویب سائٹ انت، ہمائی سر است کہ مردم کاینت آن لائن اور انسٹاگرام اور سوشل میڈیا ہم باز زیادہ جو است انت آ کنت، اویئرنیس کریئیٹ کنت۔ منا باز زیادہ انکوائریز ای میلز انی تھرو ہم کاینت۔ تو آرگینک مارکیٹنگ جو است انت نا، کیونکہ فیشن ءِ تہ موسٹ آف the marketing از، باز زیادہ مردم وتی سوشل میڈیا ءِ سرا پیسہ جننت۔ بالکل۔ منی اے بلیو انت کہ اگر تئی آرگینک مارکیٹنگ اور تئی کمیونٹی بلڈنگ اسٹرانگ انت تو for, you know, like a startup or small scale business, that is good enough. ضروری نہیں کہ تو فیس بک ءَ وتی لکھاں روپی بدے گڑا ہی تئی برانڈ چلی، تے اے ڈول نیست انت۔ نیٹ ورکنگ باز زیادہ، من بار بار نیٹ ورکنگ ءِ بارے ءَ گوشگ آں کیونکہ آ باز زیادہ بزنس ءَ فیسیلیٹیٹ کنت نیٹ ورکنگ۔ من اے بگوش کہ تئی کسٹمر زیادہ کجا چی گیش کایاں؟ ڈن ملک ءِ مردم گیش پرچیز کناں یا کراچی، لاہور، پاکستان ءِ توکا وتی؟ منی موسٹلی کلائنٹیل ڈن ملک ءِ تہ انت اور پاکستان ءِ تہ منی کلائنٹیل کراچی ءِ تہ زیادہ انت، بنسبت باقی سٹیز انی۔ But most of my clientele is outside of Pakistan اور پاکستان از درا بھی یو ایس، کیونکہ ما فی الحال مارکیٹنگ ہی یو ایس اس کا نشتگن، ما باقی پورا دنیا آٹول انڈیا چی بھی استن، منی کلائنٹیل انڈیا تا بھی استن۔ تو ہاو اے ریجنز انت مائن کہ ما کور کنن فار the moment. بالکل۔ او انچو کہ ما گپ کو، ما شوز وغیرہ نی حوالے ءَ چہ بھی گپ کو، نو تو منا بگوش کہ تو یک وتی پورا گوشنتی نا کار سرجم کتا، وانگ و زانگ۔ تئی پہلا شو کدی بیتا کہ ماڈلز آنا تئی آؤٹ فٹ گورا انت؟ ماڈلز آنا منی آؤٹ فٹ، مطلب من جب وتی برانڈ اسٹارٹ کرتگ اتون ہما ٹائم اسی۔ اچھا۔ ہاں۔ مطلب وانگ ٹیم ہی نبی کہ شمے یک پروگرام چیزی بئی تھی؟ بیت، لیکن میں یونیورسٹی آ ٹائم اے پی ایس اٹیک بوتگ ات۔ جب من وانگ استتون تو باز زیادہ تھریٹس استتن میں یونیورسٹی ءَ اور ما گریجویٹ شو نہ کنگ کرتن، انفارچونیٹلی، because باز زیادہ تھریٹس کائگ استتن مولویانس اور ادس اودس to a fashion institute, creative in Hare انسٹیٹیوٹ ابھی لمز ابھی بلکہ لاہور ءِ تہ ہر جاگہ تھریٹس استتن۔ تو میں جو ست گریجویٹ شو یوزلی بیت کہ تئی جو تو پنچ گدنی کلیکشن جوڑ کنے اور پدا ریمپ واک آئی بیت۔ لیکن میں نہ بوت، کیونکہ ہمیں تھریٹس انی ریزن انی وجہ سے میں نہ بوتگ ات، انفارچونیٹلی۔ ما گوشاں نوں ما کایاں کہ بلوچی گد ءُ پچانی سرا، بلے گل ءِ چاروکاں نوں وہد بیت یک گونڈوی بریکے، بریکے زوری، بریک ءَ پد منی مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گل ءِ چاروکاں، ہنچو بریک ءَ چہ پہلا ما فیشن ءِ حوالے ءَ چہ گپ کنگ ءَ اتیں، ہنچو من یک رندی پدا شمارا گوشاں کہ ہما مردم نا ہنو ہنو چارگا ہیں نا، من گوشگ لوٹاں کہ منی مرچی کہ مراگش ءِ توکا آرٹسٹ فیملی ءَ چہ سیادی داروکیں باز خوبصورتیں یک جنکے مئے مراگش ءِ توکا اتکا و آئی نام شمارا سجنا چہ پہلا بگوشاں کہ آ ہستی یک مزنیں آرٹسٹ یے، انور اقبال صاحبی جو استی زاگ ہے، او آئی نام ماہرنگ انور بلوچی جو مئے مراگش ءِ توکا اتکا، مطلب فیشن ءِ حوالے ءَ چہ ما گوشاں کہ ما مرچی باز انٹرسٹ زورگے ہاں۔ انو بریک ءَ چہ ساری ءَ ہے گپ جا کہ ما بلوچی فیشن ءِ حوالے ءَ چہ گپ جنیں، چویا کہ انو بلوچی گد بھی ٹرینڈنگ ءِ توکا پیداکا بازی اگاں ما بچاریں کہ بلوچی شال دگہ چاگردے مردمانا وتی انی شپا قوالی نائٹا اینا بلوچی شال گونا، بلوچی ڈریسز گورا کنگیاں۔ بلوچی ما گوشے ویسٹ کوٹ باز مشہور بیتا، بلوچی چپل، بلوچی ڈریسز، بلوچی چادر سرا کنگیاں، زالبولانا گورا ہیں۔ او ما گوشاں کہ نوں ما بلوچی حوالے ءَ چہ گپ بجنیں کہ بلوچی ڈریس چے وڑ ٹرینڈنگ ءِ توکا اتکگا، نوں تو منا مہرگ ءِ حوالے ءَ چہ بگوش۔ بلوچی جو ڈریسنگ انت، آ منی واسطہ یک باز مزنیں سورس آف انسپریشن انت، کیونکہ منا لگیت دنیا ءِ تہ باز کم اے ڈولیں انڈسٹریز انت، ہما جو سیلف سسٹیننگ انت۔ بلوچی جو گارمنٹ میکرز انت، آیان انٹرنیشنلی یا ایون بگر پاکستان ءَ سے آرڈرز انی ضرورت نیست انت، آئینی وتی ہمکا زیادہ آرڈرز بیانت، آئینی ہمکا سیلف سسٹیننگ انت، وت جوڑ کننت، وت پوشنت، وت پروموٹ کننت، اور اکا سال انت جو ہستنت، آ یک سیلف سسٹیننگ انڈسٹری ہے، mostly, you know, lead by women. مائی کننت اے کارن، مائی وت پروموٹ کنگا بیانت، منی وتی فیملی ءِ تہ بازن ہما ڈول کہ من دیستگ آن کہ کارگا انت اور آیان وت جو استنت شوکیس کنگا انت، ڈفرنٹ ڈفرنٹ ٹرائبز انی جو استنت بلوچی انت، ایمبرائڈریز انت۔ تو آ منی واسطہ ایک باز مزنیں سورس آف انسپریشن ہے کہ، you know, مائی ہو کے اور اکس لیڈ زورگ اور وتی وت فیملی ءَ پرووائیڈ کنگ اور جو استنت فار جنریشنز یک کرافٹ یا جو استنت الگ اور پدا مردمانی جو اودے بلوچ وت ویمن آئینی اپریسیشن لیول ہم اکس عالیشان انت کہ آ کدی بھی مطلب وتی ہی جوڑا پوشن، چاہے ہر کجا بران دنیا ءِ تہ ہر جاگہ بران آ وتی بلوچی گد پوشن۔ ہمے خاطرا آئینی جو استنت سپلائی ڈیمانڈ بالکل پرفیکٹلی چلگ انت۔ تو منی واسطہ باز انسپائرنگ ان چیز ہے۔ آئی سے علاوہ آبویسلی کیونکہ آئی کا رچ ان ہسٹری ہے تو پورا دنیا ءِ تہ ای قدر بھی ہستن۔ اور پدا یک چیز ہے جب وتی ایسنس ءَ لوز نہ کنت کہ مطلب کار اوور ٹائم خراب بیگا بہ لگی، نقلی لگا گین، بلوچی گد ءِ تہ اے پرابلمز نیست انت۔ آ وتی آیا مینٹین کرتا کوالٹی ءَ تو آ چیز فار ایور ہی رہیت۔ تو من ءَ لگیت آ بیکاز آ وتی کوالٹی اکا جوان مینٹین کرتگ اور وتی اکس کمیٹڈ انت وتی کرافٹ اس، تو آیا جو استنت آ ایز سچ ہرڈلز فیس نہ کرتا بلوچی گد۔ اور آ پروموٹ بیان ہی روگ انت اور آ دیم ہی روت، آئی پراسپیکٹس باز زیادہ انت۔ من ءَ لگیت آ ڈول ایکسپلور نہ بوتا داسکن۔ اپرچونیٹیز باز زیادہ انت۔ من پرسنلی جو استنت اے چیز ءِ سرا کار کنگ ءَ آں کہ من بلوچی ایمبرائڈری ءَ آئی کانٹیکسٹ اس کا میں نے بریک کر کے فار اے وائڈر آڈینس جو استنت آئی من یوٹیلائز بکنی نا، منی پرسنل پروجیکٹ استنت، من آئی سرا کار کنگ ءَ آں۔ لیکن growing up or seeing all of this منی واسطہ تو باز ہی یک انسپریشنل سورس رہتا بلوچی گارمنٹ میکنگ۔ منا لگی منی انٹرسٹ ان فیشن ہم شاید ہمے دسی کیت۔ منی نانی جو است تا، منی نانی بگٹی است اور بگٹیانی تا ایمبرائڈری باز زیادہ بیت اور ہر وقت کوئی نہ کوئی جو است کار گرگ انت، منی ماسا دئیگ انت، منی ماس ہمایا ڈیزائننگ کنگ انت، من تو ہمے دیستگون مزن بوتگن، تو منی سب کانشیس تا جو است نا یک باز میجر ان پارٹ ہے آف بلوچی ایمبرائڈری۔ ادر دین دیٹ منی کیونکہ یہ brands south Asian heritage revival اور کرافٹسمنشپ سرا کار کنتے، تو آ بھی منے لگی انچو جوان کہ بلوچستان ءِ تھا پریکٹس بیگ انت، انچو I don't see it happening in other regions۔ اور منی ریوائیو کنگ ءِ ریزن ہی ہمیش انت کہ I want take inspiration from these Baloch women and be just as committed to this کہ ہمے ڈول جو است ما بھی وتی کرافٹس ان ہمے ڈول انٹیکٹ بہ انچو کہ فار ایگزامپل بنگلہ دیش ءِ تھا جو است چکن کاری یک باز آئینی فیمس ان پروڈکٹ است۔ اور پارٹیشن اس پد اور آئینی گونا ہر چیزے کہ بوت، آ اس پد آ کمپلیٹلی ایریڈیکیٹ بوت۔ نونا اودا چکن کاری ءِ کار بیت ہی نہ، صرف شما میوزیمز انی تا گندت۔ بالکل۔ ٹھیک ہے نا، اور بلوچستان چے چیز نہ گزرتا، لیکن آ وتی کرافٹ یلا نہ دات۔ You know, اکس ہرڈلز انز باوجود یک سیلف سسٹیننگ ان انڈسٹری مینٹین کنگ یک باز مزن ان خبر ہے، اور منی واسطہ تو یہ باز لائک ریسپیکٹیبل ان اور باز انسپریشنل ان خبر ہے۔ اگاں ما بچارے کہ بلوچستان ءِ دمگ ءَ بچارے کہ اودا بازیں انگت ءَ بازیں زالبول ہستاں کہ آیانی کرا وانگ و زانگ ہچ نی، بلے ما گوشاں نا، ما گوشاں کہ آ انچی ٹیپ ءَ زیراں نا چیزے زیراں، انی انگت ٹپ ءَ چاپ ءَ وئی نوکی در اتکگاں۔ ہاں۔ آ وت وتی اندازہ ءِ سرا دوچاں، بچل کناں پشکا، پندول ءِ ناپ چونی، ما گوشاں کہ یک چیزے برز جال بھی نہ بی۔ نوں تو چے سمجھے، اگاں ما ہمے زالبولاں فیشن ءِ توکا وانگ و زانگ بدیاں، کجا سر باں؟ مطلب لمیٹلیس انت، ہما جاگہانی تک یا روگ کنن، it's limitless, کیونکہ کرافٹ آنی تو آلریڈی ہست انت، ڈسپلن آلریڈی ہست انت۔ ہما چیز کہ the only thing that they can do is کہ آ وتی کلائنٹیل انوں بڑینگ کننت، کہ آ ڈفرنٹ ڈفرنٹ جو اسن چیز جوڑ بکننت from the embroidery, different silhouettes جوڑ بکننت اور آ ملٹیپل جو اسن تا ان انڈسٹریز انی اٹینشن ءَ زورگ بکننت۔ لیکن ایجوکیشن اور اگر کمنے فارمل ٹریننگ بھی ملی تو آئینی لمیٹلیس انت ہما جاگہان کہ آ رسک کننت، you know, we can't say کہ آ کجا رسنت، I feel like limitless opportunities انت فار دیم۔ ہر چیز کہ آ بلوٹ انت آ کنک کننت ود that. اکا ٹیلنٹڈ انت۔ مارنگ تو منا بگوش کہ تئی فیوچر پلاننگز چیاں؟ ہنچو تو گو کہ تو سندھی بلوچی پوشاکانی سرا ہم کار کنگے، تو دیما چے سوچتا کہ میں بلوچی لباس سرا دگہ چے کار کنگ لوٹے؟ ہے حوالے چی مارا کمی بگوش۔ انچو کہ من شمارا گوشتن، من آلریڈی کنگ آن اے چیز سرا اور من ہمیشہ ہی مینٹین کنگ لوٹین، من اشی گلوبل اسکیل سرا برگ لوٹین کہ میں وتی کرافٹس آل اوور پاکستان، لیکن کیونکہ منی جو سن پرسنل اٹیچمنٹ اور منی پرسنل جو سن لائف بلوچستان، کراچی تر رہتا، تو من زیادہ لنکڈ ان ٹو this heritage اور من ہمیشہ ہی پروموٹ کنگ لوٹین اور ہمیشہ نی واسطہ جو سنت، انچو کہ شما گوشت فارمل ٹریننگ انسٹیٹیوشنز اور ذریعہ کریئیٹ کنگ کہ اے کمنے اسکیل بیگ بکنت، اے کاٹیج انڈسٹریز ان سے در کپ کے کمنے اسکیلیبل ان انڈسٹریز جوڑ بہ بین، ہما کہ یک پراپر ان ریونیو جنریٹ کنگ بکنن، اسپیشلی فار the people ہما کہ انوالوڈ ان اور آئین جو اسنت کمنے فوکس بہ ملیت۔ You know, منا لگیت کہ ما جو ورسٹ ان چیز انڈیا پاکستان ءِ تہ اش انت کہ ما ہما مردم کہ گدا جو کن، ما اس باز کم قیمت سرا گدا زورن اور پدا ما دیما وتی نام ءَ جنن اور ما باز آئس منافع کنن، آ مردم ہمود ہمود رہیت فار لائف۔ من اے چیز ءَ چینج کنگ لوٹین۔ من لوٹین کہ ہما مردم کہ ہما چیز ءَ جوڑ کنگ انت، کل اس میکسیمم فائدہ آیا بہ ملیت، آ یک جاگہ ءَ رسگ بکنت وتی کرافٹ اس۔ اگاں ما گوشاں کہ بازیں مردم گوشیتی کہ فلاں ڈیزائنر ءِ گد انچو نہادی، آ انچو گرانی، انچو مہنگی، ما گوشاں کہ کمش مئے بلوچی ڈریس ءِ پرائز ہے۔ Exactly, exactly. اے من گوشین کہ اکا ہائی پرائسز انی سرا مئے بلوچ ان مائی گرنت، کیونکہ آن قدر استنت نا وتی چیز ءِ کہ اے چکس ان عالیشان ان گدے، ایشی تہ کم محنت لگتا تو ما پوشن، ما ہم اکا مہنگا ان پوچ تو ما ڈیلی بیسس سرا پوشن، مردم انی خبر ہی نیستنت۔ بالکل۔ انچو کہ تو یک گپے کو منا ہنگا یادی تو گو کہ منی نانی ڈریسز ہنگا تک ہستاں اور انچو سال پرانے ڈریساں۔ تو گو کہ دوچ خراب نبی۔ من گوشاں کہ یک ٹیم انویسٹمنٹ ہے اور بازیں مردم گوشی کہ اگر استری سوچیتے، گوشی آئی واسطہ بھی حل آ۔ ہاں، آئی واسطہ بھی حل ہستن۔ منی ماس جو ہستن، اگر کوئی جاگہ خراب بوت، آیا کٹ کرت، دومی سرا جت، نوکیں ڈیزائن کریئیٹ کرت، آ پدا 10، 20 سال دگر کشیت۔ بالکل۔ یک سرکولر اکانومی کریئیٹ بیت، which is the most sustainable thing to do, and I feel like ما اے چیزاں آلریڈی کنگ ءَ، مئے واسطہ فارن کانسیپٹ نیست انت۔ بس اشا کمنے جو استیں ایشی سرا فوکس اور کمنے گلوبل اٹینشن بیگ باز ضروری انت، ہمائی واسطہ کہ من کار بیسکلی کنگ لوٹی۔ بالکل۔ بازیں مردم ہنچو کہ تو ہم گو کہ بازیں مردم گوشی بلوچی ڈریسز باز ایکسپینسو آں اور من گوشاں کہ کمو آئینی محنت بھی بچارے۔ بالکل۔ مردمانا سال سالی لگی یک ڈریسی بنینگا۔ ہاں۔ او من گوشاں کہ بلوچستان ءِ مردم وت نندا دوچاں۔ ہاں۔ اور آئینی واسطے انچو گران نہیں۔ ہاں۔ گران مئے واسطے کہ من نندے نہ دوچی۔ ہاں، ہاں۔ اور کمنے مردم اے ڈول سوچ نہ جننت کہ جب شما یک مزنیں برانڈ ءِ گوچی ءِ یک بیسک ٹی شرٹ گرگ ءَ تہ ہمائی سرا کہ صرف گوچی لکھوک انت، آ شمارا گران نہ لگی گرگ ءِ ٹائم ءَ، حالانکہ آ بنگلہ دیش ءِ تہ یک ورکر ءَ جو کرتا پینیز انی واسطہ۔ آ شمارا گران نہ لگی، بنسبت کہ ہمائی کہ یک جوڑا ءَ ہمائی تہ کہ نظر کائیگ انت، یک یک ٹانکا دست ءَ جنوک انت، بالکل۔ آ گران انت۔ تو منا لگی تے کنزیومر پرسیپشن ءِ تہا جو است نا، اے باز مزنیں کمی انت اور پرابلم انت کہ آ اے ڈول گندنت چیزاں نا کہ اے مہنگا انت اور ایشی جو است انت ویلیو، اگر من یک نارمل ٹی شرٹ گرگ آں، آئی سرا بس یک برانڈ نام لکھو، کیونکہ من وت پچ جو کنی نا، منا کوالٹی ءَ چہ خبر کپیت کہ اے جو است انت اے چکس کم پیسہ ءَ تو جوڑ بوتگ بیت اور ایشاں چکا کروڑ کمائینگ انت۔ او۔ You know, تو اے اگاں بچارے کہ یک کسانیں بیگے اور آئی ءِ توکا تی یک گلوزی بھی، لپ گلوزی بھی نہیں تھی، آئی ءِ موشا کہ 15، 15 لکھ پرائز ہی۔ ہاں۔ موشا کہ چیا مردم ایشا گرگے آں؟ ہاں۔ چلو ٹھیک ہے، یک پرسپیکٹیو از آ برانڈنگ ءِ سرا اور یک لیول ءِ سرا رسنت اور آ کننت اور اگر کسے فیشن ءِ تہا انت اور شوق انت، بے شک تو بگر، ترا پرس گرگی انت 15 لکھ تو بگرے، لیکن آیا ساتھ ساتھ تو بگند کہ تئی وتی ملک ءِ تہا چکس جوان کار بیگ انت، آ چکا محنت کنگ انت، آیاں سپورٹ بکن ات، وتی بالکل۔ لوکل بزنسز ان سپورٹ بکن ات۔ ہر وقت جو است انت، the grass is always greener on the other side والا جو مینٹیلٹی انت نا، آ منا لگی تہ باز انکریکٹ انت اور فیشن ءِ تہا باز سیریس انت پرابلم ہے کہ ما مہنگا جو است انت، بے شک کوالٹی خراب بہ بیت، ما آئی چیز ءَ گرگ ءَ تیار انت۔ جوان کوالٹی، زیادہ سسٹینیبل انت جو چیز انت، ما آئی سر ءَ پیسہ خرچ کنگ ءَ تیار نیست انت۔ Because کدی کدی مردم ءِ سوچ ہمیشی، اگر یک شریں چیزے مارا رسی اور ما یہ پرائس ٹیگ ءَ چاریں کہ شی پرائس کمی، پرچہ شی پرائس کمی، منی حیال ءَ شی توکا کوئی خرابی ہستی۔ اے ہم آ یک مارکیٹنگ پرابلم ہے، شما مارکیٹنگ ءِ تہا وانن کہ، you know, like, price perception create کنتے اور کوالٹی کریئیٹ کنتے۔ ہاں، بالکل۔ اور ما ٹائم اینڈ ٹائم دیستگن کہ that is untrue۔ باز انکا مہنگا ان چیزاں 2 منٹ تہ خراب بینتے۔ بالکل۔ تو you should never go on the price۔ وتی کمنے انسٹنکٹس انی سرا ٹرسٹ کنگ لوٹی تو چیزا وت فیل بکنت، بگندت کہ چی چیز جوان انت، آئی پیسہ نی ورتھ چی۔ من گوشاں کہ مارنگ منی آخری سوال، ما باز سوال کو اور منی مراگشی ٹائم بھی ہلاس بوگے۔ بازیں مردمانی یہ سوچ ہستے گوشاں کہ مئے وتی جو ہستے بزنس اے الت نہ کن۔ اگاں ما کنی وتی پاکستان ءِ توکا، او ما گوشاں کہ منی یہ سوچے اگر دگہ ملکے مردم پیداکیاں تئی ملک ءِ توکا وتی بزنس جوڑ کنگیاں، آئی ءَ را مایانی سرا ملین منافع رس گئی، آئی کمائی بہ گئی، اور تو گوشی کہ منی بزنس منی ہی ملک ءَ ورک کت نہ کت، تو چی حوالے، تو ایشی حوالے چی گوشگ لوٹے؟ من گوشی نے باز ڈیفیٹسٹ مینٹیلٹی ہے اور یہ غلط ان سوچ ہے اور ہاؤ اکثر ہمیں بیت کہ مئے ساؤتھ ایشین ان ہسٹری ءَ جو است انت، ویسٹ کمپلیٹلی اپروپریٹ کنت، زوریت اور جنت اور بہا کنت اور کریڈٹ کنگ ءِ ہم زحمت نہ کنت۔ آئی پرابلم ہمیش انت کیونکہ ما باز ایزیلی الاؤ کنن آیان، ما وت وتی چیز ءِ قدر ءَ نہ کنن، مئے تہ وتی تہ قدر نیست انت کہ مئے چکا رچ ان ہسٹری ہے، ما چے چیز انت گزرتگن اور ما چکس، اور یکے تو ما وتی ہسٹری وت خیال ءَ بھی نیشتگن، ہچ ڈاکیومنٹیشن نہ کرتگن۔ ویسٹ ءِ تہ ڈاکیومنٹیشن ءِ آرکائیو کنگ ءِ کانسیپٹ زیادہ انت۔ مئے کل چیز آئینی میوزیمز انی تہ لگوکن، ما شما بروئے لاہور میوزیم ءِ تہ بگندت باز خرابیں حالات انت۔ پچ گارمنٹس لگوک انت، کمپلیٹلی ودرڈ انت۔ بنسبت آئی من لوور ءِ تہ دیستگ اتن گارمنٹس مغل انی لگوک آ کمپلیٹلی انٹیکٹ انت۔ تو کمے بازیں مئے سسٹم ءِ بھی ایشوز ہست انت، لیکن اے یک مینٹیلٹی ہے کہ مئے چیز ما وت، آ وتی چیز ءِ قدر تبھی کنن جب مارا درس آئی قدر نظر کیت یا در مردم آئی قدر کنگ انت۔ اور اے بازی غلط ان مینٹیلٹی، I think ایشا چینج بیگ ءِ ضرورت انت، کیونکہ نونا باز، باز ٹائم بوتا کہ ما وتی چیزیں نونا وت قدر کنگا شروع بکنن، سیلف سسٹیننگ بہ بین، وتی پروڈکٹس ان وت بگرن، وتی بزنسز ان سپورٹ بکنن۔ اے کل چیز، کیونکہ ما نونا گندگان جو دنیا ءِ حالات ان، پیلسٹائن ءِ تہ تو جو جنگ بیگن، بوائیکاٹس بیگان، اور آئی ما رزلٹ اے گندگان کہ مئے وتی پاس ہچ پروڈکٹ ہی نیستن، مئے پاس لوکلی آ چیا پروڈکٹ سپلیمنٹ ہی نیستن، تو ما رون گرن ہما کوک، ہما پیپسی ءَ گرن، کیونکہ شما برو ات یک نارمل ان شاپ پہ تا گورمے کولا نداریت۔ بالکل۔ آ پیپسی ہی داریت۔ وتی چیز ءِ جب وت قدر نیستن تو ہمے ہی بیت نا۔ پدا درے مردم جب آئی قدر کنن، آئی بلینز جوڑ کنن تو شما کمپلین نہ کنگ کنت۔ تو وتی چیز ءِ وت قدر بیگ لوٹیت، وتی لوکل انڈسٹریز ان پروموٹ کنگ لوٹیت، وتارا سیلف سسٹیننگ کنگ لوٹیت اور وتی جو اے اسمال کاٹیج انڈسٹریز انت، مائی کار کنگ انت، ہر پروونس ءِ تہ شما بگندیت، سندھ بہ بیت، بلوچستان، پنجاب، NWFP، کل اودا پراپر جو است گارمنٹ میکنگ، پوٹریز، اے کل چیزانی باز زیادہ رہتگ انت فار ایئرز، لیکن آئی سرا ہچ اسٹیٹ لیول سرا ہچ کار نہ بیگ انت، وت ہی غریب ہر چیزے کہ کنگ انت، کنگ انت۔ تو I think اے کمیں now that has to change, it's long overdue. This has to change. اچھا، بچارے کہ پاکستان ءِ آزاد بیگ ءِ باز سال بعد نوں دگہ یک ملکے آزاد بوتا، و آئی ءَ گوشتا کہ ما مطلب وتی چیزا بنینا، درسی چیزا وت کنا، و انوں آ گیش ترقی کنگی۔ اگاں ما بنگلہ دیش ءَ بچاریں۔ بالکل، بالکل۔ آئی ءِ برانڈز ہستاں، مردم گنوک بیگی آیانی چیزانی واسطہ۔ اور ما نوں نندی اے لنکو کے دبا کری چاری کہ آئی انچو ترقی کتا۔ ڈفرنس ڈسپلن ہے نا، ڈسپلن مردمان اور پیٹریوٹ ہیں، وتی ملک اس محبت ہیں۔ بالکل۔ او ما ہمے چیزا گوشاں کہ انچو کہ گپ جا مارنگ انورا میں گوما کہ جب تک مارا وتی چیزانی قدر نہ بی، یک ٹیمے ہنچیں بھی ہستا کہ بازیں جنک کراچی ءَ بہ باں یا بلوچستان ءَ بھی بہ باں، ہاں، یا چیکو کہ بلوچی گد گورا کنگ بند کتے کہ ما دگہ چاگردے جو استی ڈریس ءَ ویئر کنی، شلوار قمیص بازیں مردم ویئر کناں، ما بھی گورا کناں۔ منا گوشے کہ خرابیں چیزے نا کہ تو اگر دگہ کلچری ڈریس گورا کنی، انچو دگہ چاگرد میں ڈریس ءَ گورا کناں، بلے مارا وتی بلوچی ڈریس ءِ قدر نہ بیت۔ جب ما چارت کہ دگہ مردم اگر انٹرنیشنل لیول ءَ شو سٹاپران ءَ مئے بلوچی ڈریس گورایاں، ریمپ واک کنگیاں، او دگہ مردم وتی سیرا مئے بلوچی ڈریس ءِ شال وغیرہ ای درسی چیزاں زورگیاں۔ اینی فیشن ءِ توکا جب یہ چیز ہت، ٹرینڈنگ ءِ توکا ہت، نوں مردم گنوک بیتا، نوں مارا وتی بلوچی ڈریس لوٹی۔ اے منی وتی گما بھی بیتا کہ من نہ دوچینگی بلوچی ما گد گورا نہ کناں، می اوشتا عید واسطہ دوچین اوشتا انا۔ نوں میں چارتا کہ فیشن ءِ توکا اتکا، نوں میں ضد کو، نوں من بلوچی ڈریس لوٹی۔ اے بیسیکلی اے جو سن یک کالونائزیشن ءِ رزلٹ انت۔ ما انگریز جو سن مئے سرا رول کرتگ اتن، آ مارا ہمے ہیل داتن کہ مئے کلچر ضروری انت، شمئی ضروری نے۔ و مرچی اسکن، حالانکہ ما وانوکان، ما دنیا دیستگان، لیکن سب کانشس تا آ چیز است انت کہ نا ویسٹ چیز جو است انت، آ کمنے زیادہ بہتر انت اور مئے بس ٹھیک انت، کیونکہ ما کمنے ڈیسینسٹائز ہم بوتگان۔ لیکن ہمیش انت نا، ایشی خبر اویئرنس بیگ ضروری انت کہ ما جو است انت، مئے سرا رول کرتگان، مردم شتگان اور آئی کوئی نہ کوئی دماغ تا اثر تو کپیت نا۔ ہم گورا کالا کمپلیکس ہم مرچی اسکن مئے تا ہست انت۔ بالکل۔ وتی چیزاں ریجیکٹ کنگی ہم مئے تا مرچی اسکن کانسیپٹ ہست انت، کیونکہ ما جو است انت، ہما باز زیادہ کالونائزڈ انت۔ تو کمنے مینٹل اویئرنس اور وتارا اے چیز اس کشگ اور کمنے وتی ہسٹری اس ہیل کنگ جو است باز ضروری انت، کیونکہ دگر ہچ حل نیست انت ایشی۔ ما گوشاں کہ مئے پورے پروگرام یک پیغام یا یک میسجے کیا، بلے انگا مارنگ انور ما گوشاں کہ منی پروگرام بالکل اینڈ سرا ہیں۔ تئی مئے ہما زالبول جو بلوچستان یا اور آ فیشن حوالے اچی وانگ و زانگ لوٹاں یا روگ لوٹاں ہی فیلڈ توکا، بازیں مردمانی مائنڈ سیٹ بنتا کہ باز خراب فیلڈے، بازیں مردمی حوالے اچی سوچا فیشن ہے، تو آئینی واسطہ وتی یک میسج، یک پیغامے دیگ لوٹت۔ من اے گوشگ لوٹین کہ فیشن جو است انت، آ انسان ہما ٹائم اس کہ پیدا بوتا نا، آ ہما ٹائم اس ایگزسٹ کنت۔ فیشن یک گلیمرائزڈ ورڈ نیست انت۔ اگر آئے تو کمنے کانٹیکسٹ چینج کر کے گارمنٹ میکنگ، ہما ٹائم اس کہ انسان دنیا تا آتا، وتی اس گد جوڑ کنگ انت، گد پوشگ انت۔ تو آیا تو چون خراب گوشگ کنے؟ آ یک جوان ان چیزے کہ انسان وتی جسم آئس کور کنت، تو آیا تو چون خراب گوشگ کنے؟ اور دومی اگر کسے ہیل کنگ لوٹیت، you know, from our audience، بازیں ایونیوز انت، بازیں طریقہ ہستن ہمانی تک یا کنگ کننت، بازیں انسٹیٹیوٹس ہستن پاکستان ءِ تہ، اور پدا کل اس مزن انت جو آئنت، اے ٹائم ءِ، you know, source of education is social media, internet, AI، اکس ٹولز ہستن مرچی چوچانی ہونا ما کہ پیشہ نیست اتنت۔ آیان یوز بکننت اور آیان ہیل بکننت اور وتی گس ءِ تہ نندوک نندوک ہمکا کار بیک کننت مرچی دور ءِ تہ کہ ترا اسٹیپ آؤٹ کنگ ءِ ضرورت ہم نیست انت۔ تو آیان بے شک یوز بکننت اور وتارا جستن ایجوکیٹ بکننت اور مردمانی خبرانی تا، مردمانی تنقید سرا اٹینشن نہ بیگ لوٹیت، وتی تا سیلف اویئرنس بیگ لوٹیت، وتی آئیڈینٹیٹی تا اکس کانفیڈنس بیگ لوٹیت اور پدا وتارا ہر چکا کہ ریسرچ اور ایجوکیٹ انسان کنگ کنت، آ کنگ لوٹیت۔ باز باز منتوار اور باز منا وش لگیت مئے مراگش اتکے اور باز خوبصورتی تو میسجی مئے گلیں چاروکانی واسطہ دات۔ باز باز منت۔ Thank you so much, thank you, likewise. گلیں چاروکاں، مئے مراگش وہد ہلاس بوتا۔ ہو ما گوشاں کہ ما باز خوش آں اور منا باز شر لگے۔ ہو شمارا ہم مئے مراگش چی باز سرپدی رسن۔ و شمارا دیگ وتی ہوسٹ ءَ اجازت۔ ہنچ ما دعا وتی مراگش بندات کت، دعا وتی مراگش ہم ہلاس کنیں۔ وش بباتے، خوش وش گرنچ بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔